پریت وری ایم قسمک معمول چھ کرن اگر اس پریت وری اہل سنہ والجماعت اس خوش اعتقاد حنفی اسن یا گام برادری طور چھ اس قبرستان گسن اور اچ فاتحہ خانی وغیرہ کرن پنن امواتن متعلق ات متعلق تھیو تہی ذہنس من یہ چیز یاد کہ عذاب قبر یس زن چھ ات متعلق چھ اہل سنہ والجماعت بے جمہور علماء کرامن ہند فتوا کہ عذاب قبر چھ حق عذاب قبر چھ قرآن ست ثابت عذاب قبر چھ حدیث رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ست ثابت حتیٰ کیا بیان کرن فرموک زگتت القبر حق قبر ہند چڑ دن ہسا چھ یت ہیو حق پریت کا مسلمان ایسن غیر مسلم ایسن یا جی سوالے ایسن غیر سوالے ایسن فاسق و فاجر ایسن پریت کونسی انسان سے یہ قبر موٹھ دیون پریت کونسی انسان سے یہ قبر چڑ دیون حتیٰ کیا بیان کرن اگر انسان گنہگار ایسی امیس گنہگارس یا اگر یہ انسان کافر ایسی یہ انسان فاسق و فاجر ایسی امیس یم سات یہ قبر تنگ چھ گسن ایم سن یم لڑکان یم زن چاسن یور چھ لڑکان چاسن یمن مز کھوڑین لڑکان مز کھوڑی لڑکان چاسن دشنین لڑکان مز لیکن یم زن مسلمان اموات چھ یم زن کلمہ گو آسن یم زن کلمہ آس پرمت لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن متعلق تشو علماء لیکن فقہا لیکن تمن انسانن تی دی قبر چڑ کتا تی سوالے ایسن کتا تی نیکو کار ایسن کتا تی تھج پائیو حتا کی اولیاء کاملین حتا کی صحابہ کرامن متعلق تشو تمن تشو قبر چڑ دیون لیکن فقہاء اعظم و محدثین اعظم کرت پر وضاحت تشریح دوک اللہ تعالیٰ بچائیں تمن چھ بطور عذاب آسن کی تمن چھ بطور سختی آسن کی تمن چھ بطور سزا آسن کی بلکہ یت کئی اخ موج پنس اولادس مسرت سان خوشی سان مثال اگر بچہ سکول گو اور یلی واپس یون ماج چھ خوش خوشی آسن مسرت آسن ورائے کل یلی امس پنس بچس سی ملاقات کرن یہ موج چھ امس نال مت رٹن بظاہر چھ امس تکلیف کہ امس بچس ام نال مت سی واتن مگر ماج چھ آسن تکلیف دنک مقصد موج چھ نسن امس تکلیف واتن کی یتھے کت کوروک بیان کہ پریت کنس مسلمانس دی یہ قبر چڑ حتیٰ کہ حدیث مبارک ذکر بارز انشاءاللہ اس پہ کرو اختتام نبی تاجدار علیہ الصلوۃ والسلام چھ اک صحابی تمس ناؤ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ یہ سو صحابی یس دنیا مز دراؤ دنیا مز نیرن وز کور نبی پاک علیہ الصلوۃ والسلام و بیان فرمویک تہ چھوا معلوم کہ امس حضرت معاذس کتیاو جناز پارنے خاطر یمو کور عرض ٹاٹھی نبی واریہ اسس دورک نہ بسو نو ونن زمینی لوک کے بلکہ آسمانک یم زن مخلوق چھ تمو مز کتیا اس امس جناز پارنے امت یم ایاز یمو کور عرض ٹاٹھی نبی یا زین خدا تو خدا سن نبی بہتر نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرمو امس اللہ تعالیٰ سن ستت ساس ملک امت جنازس مز شامل گھنہ خاطر کتیا ملک ستت ساس ملک حتیٰ کہ صحیح بخاری شریف اس منچو حدیث مبارک فرموک احتزل عرش لموت سعد ابن معاذ فرموک یلی حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ سب دنیا مز دراو امس سعد ابن معاذ سنس انتقالس پہ عرش اعظمس وس تھر تھراہٹ عرش اعظمس وس کپ کپاہٹ حتیٰ کہ ایک صاحبن و نبی پاک علیہ الصلاۃ والسلام نش بہترین صادر صحابہ کرام لوگت اتھ لاگن دوک اما یہ کچا نرم چھ یہ کچا بہترین یاز ہو چھ یم چھ اکھ اکس تعجب کرن حضور کوروک تبسم دوک تہ چھو ات یمنچ صادری پہ تعجب کرن مین سعد ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دی اللہ تبارک و تعالیٰ یم تمس جنتس میں اتھ وت تراؤن خاطر رومال آس تم آن امہ ردا تو امہ رومال کھوت زیادہ تھز امس حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ صبس یل دنیا مز انتقال کور نبی پاک علیہ الصلوۃ والسلام گئی قبر مبارکس پہ کھڑا صحابہ کرام علیہ رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ونک اتھی کرو سا تھی انتظار کرو حضور علیہ تحلیلات پرین حضور علیہ کلمات پرین حضور علیہ تسبیح بیان کرین حضور علیہ تحمید یعنی الحمدللہ بیان کرن تکبیر اللہ اکبر لوگوں بیان کرن صحابہ کرام کو عرض دبک ٹاچ نبی صلی اللہ علیہ وسلم تھی کیا رکیو اہج قبر پہ تھی کیا پریو تحلیلات تو کلمات نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ امس صالح بندس آیا قبر وٹنہ یعنی امس ستت ساس ملک ان جنازس مز
یم سند جنتس مز اخ رومال ہومی دنیائی صادری کھوت بہتر آسی یم سند دنیا من نیرس سید عرش اعظم تھر تھراہٹ وسی تمس متعلق تکور نبی پاک علیہ الصلوۃ والسلام بیان امس گئے قبر ہنا تنگ پہن مگر یوس ہوئے زغتا یوس ہوئے نالمت یوس ہوئے محبت نالمت مگر بظاہر آیا واسا امس تکلیف ییلہ امس یہ تکلیف ووت اس پھر کلمات اس پھر تحلیلات اس پھر تصابی اس ون اللہ اکبر اس ٹھہرے ام سی قبر پہ یتس کالس اللہ تبارک و تعالیٰ ہن امس قبر مز کشادگی دس گویا کہ اگر تھی یور آئو یہ صرف روٹین زانی کی ات من یتھے یوت مقصد زانن کہ اس بنائے ثوچی ساری گام سوری گام گو جمع یوتھن آئے فاتحہ خانی کر تو یتھے تھو یاد نہ نہ باضابط طور اکس مسلمانس ان امواتن سی باضابط طور رشتہ آسن حتیٰ کیا حدیث پاکس میں بیان کرنے فرمو کہ اس زن یہ میت آسن کل گری کل متغوث یہ آسن تمس گرک گسن ول سند پہ اس زن آب سدو پہ آسن سہ ات دارت اشار کران ہے مے کرتو کھا مدد ہے مے سیتو کھا مے کھڑ تو یہ منز کھا لہذا چھ امس سم تعلقات روزن بس آخری اخ حدیث صحیح بخاری شریفس من چورن مقامات پہ یہ حدیث مبارک آمت نبی پاک علیہ الصلوۃ والسلام درائے اک دو اکہ باغ مز شوش کپی درائے اکہ باغ مز درائے یل اوتھن وت حدیث پاک الفاظ چھ نبی تاجدار علیہ الصلوۃ والسلام سمیا صوت انسانین یعذبان فی قبورہما نبی پاک بوز دون شخصن ہز آواز فرمو کہ یتن ہسا چھ قبر ز ات من چھ ز صاحب یمن دنوانی صاحبن چھ ونکن قبر اندر عذاب چلن صحیح بخاری شریفس میں حدیث یمن چھ دنوانی عذاب چلن ام پت فرموہک ہے تو شو معلوم یمن کیا جی عذاب چلن تاش نبی ایزان خدا تو خدا سن رسول بہتر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرموک بظاہر چھن یمو بڑ غلطیا کرمس کی لیکن یس یمو غلطی چھ کرمس یس یمن لغزی چھ گمس خطا چھ گمت اگر یم کوشش کرہن تیل ہگن یم آسانی سان تمہ غلطی نش بچت عرضاو کرن تاش نبی کرمت کیا شوخ یمن کیا چھ قبر من عذاب نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو یمو من اس اخ صاحب سو سوس کران کم یل سو استنجا اس کران لکڑ پیشاب اس کران سوس نو پنن پلو پنن پان بچاون پیشاب کیو چھگو نش کی ایم سی چھو عذاب قبر اکس انسان اس لاحق گسن دویم اخ یزن اس والآخر یمشی بن نمیمہ دویم اخ اس چگل کھوری کران سوس منوینی اور یور کران ام پتہ یل صحابن مز یہ عام گو ہے یمن دون چھ عذاب چلن رحمت نبی صلی اللہ علیہ وسلم کور صحاب سبس آلو تیسے تل سا ہوت خضر کلس لانگ اخ ولت یہ گو ام پھٹروت خضر مورا ترو تازہ خضر لن پھٹرون یہ دس نبی تاجدار علیہ الصلوۃ والسلامس بخاری شریف مز الفاظ فکسرہ کسرتین نبی تاجدارن کر ات لنج ز حصہ فوضا علی کل قبر منہما کسرا اکس قبر پہ تھوک حصہ بیس قبر پہ تھوک بیا حصہ صحابہ کرامو کر عرض نہ خضر لنجو سی کیا گیس ان میتن نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرمو حدیث مبارک کے الفاظ لعلہما ان یخفف عنہما ما لم تیبسا یتس کالس یم خضر لنج تار روزن تیتس کالس کرین یم تسبیح و تحلیلات بیان اور یمن صاحب دنوانی صاحب قبرن گسی عذاب قبرس من تخفیف گویا کہ یس زن تھی آج چھ تراون یم رہن سو چھ تراون پوش چھ تراون آب چھ تراون یا باقی چیز چھ گلاب لنڈا روی کا گلاب پوش ترائے کا ات گس یہ نیت آسن اس ونو گلاب تر بس سون میت گو سیدھے جنتس نہ اس ونو یہ ذریعہ اللہ تبارک و تعالی اگر یس ام ذریعہ کر ام سندس عذابس تخفیف ام ذریعہ کر ام سند قبر ہند منزل آسان امی غرض سے پریت وری قبرن پہ یون اللہ تبارک و تعالی دینو یور ینس اجر عظیم ساری وتو انشاء اللہ مستان تھود اور کیا تحریلات کلمات پڑھوں اللہ تبارک و تعالی کر سانین امواتن مغفرت السلام علیکم یا اہل القبور انتم سلفنا و نحن لکم تبع و انا انشاء اللہ بکم لاحقون اللہم اغفر لحینا و میتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنسانا اللهم من أحييته منا فأحييه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم إن كانوا محسنين فزد في حسناتهم وإن كانوا سيئين فتجاوز عن سيئاتهم اے عظمت والے خدائے یم یتھ قبرستانس مز سین مسلمان اموات مدفون چھ اے رحمت والے خدائے عظمت والے خدائے کرو گری کیا رحمت پروردگار عالمینہ کرو بے انتہا مغفرت
پروردگار عالمینا قبر ہنس تنگی تاریکی کا سکھ پروردگار عالمینا کروٹ کروٹ کروک جنت نصیب جنت با دیدار کروک عطا ولوک پن رحم و کرم سے پنس نبی صاحب نے شفاعت کبرا سے شفاعت عظما سے زیارت نبی کروک عطا وصالت نبی کروک عطا شفاعت نبی کروک عطا پروردگار عالمینا دنیا اندر کان سہو خطا غفلت غلطی آسہ گمس تخت کروک درگزر پروردگار عالمینا تخت کروک درگزر عظمت والی خدایا تخت کروک درگزر پروردگار عالمینا یم ویوکتا سن آبا و اجداد دنیا مزدرمی تم کرو گری کے رحمت بے تخصیص یت قبرستان اس من یم دفن یم حال حالی یت قبرستان اس من سائے پروردگار عالمینا کرو گری کے رحمت پروردگار عالمینا قبر بناوک پوش باغ و منز باغ جنت کے باغ و منز باغ عظمت والی خدایا جنت کے باغ و منز باغ پروردگار عالمینا قبر ہنس تنگی تو تاریکی کرو دور قبر ہن منزل کرو سہل تھا آسان قبر ہن منزل کرو سہل تھا آسان رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللهم اغفرهم وسع قبورهم وسقل ميزانهم واجعل قبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورهم حفرة من حفر النيران پروردگار عالمینا بے واتن آوکسانی طرف ایک ورد ثواب سورة الفاتحة مالی خلاص